کیچ ءِ دمگ تمپ ءُ مند ءَ لین ءِ بندش ءِ ہلاپ ءَ ڈی بلوچ ءِ ننداک سیمی روچ ءَ برجاہ۔ سیاسی ءُ چاگردی راہشون ءَ ہوار تربت ءِ مہلوک ءَ ہم مزنیں کچے ءَ ننداک ءَ ہوار بوتگ۔ گوستگیں بازیں روچاں تمپ ءُ مند ءَ لین ءِ لوڈشیڈنگ ءِ ہلاپ ءَ زہرشانی برجاہ اِنت۔ گوستگیں روچ ءَ ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ءُ ضلعی چیئرمین میر عثمان بلوچ ءَ گوں زہرشانی کنوکاں مذاکرات کنگ ءِ کوشست کتگ، بلے مذاکرات بے سوب بوتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون نصیر شاہوانی ءُ اے دگراں گوشتگ کہ ایپکس کمیٹی ءَ ہم وڈھ ءِ جیڑہ یک نیمگا کاروائی گوشگ بوتگ۔ وڈھ ءِ جیڑہ دو قبیلہ ءُ زمینانی جیڑہ نہ اِنت۔ سرکار اے جیڑہ ءَ گیش ءُ گیوار کنگ ءِ کوشست کنگ ءَ نہ اِنت۔ سردار اختر مینگل گپ ءُ تران ءِ واستہ ساڑی اِنت۔ ما لوٹیں کہ سنگر ہالیگ کنگ بہ باں۔ چاگی ءِ بن شہر دالبندین ءِ پرنس فہد اسپتال تباہی ءِ سیمسراں سر اِنت۔ علاج ءِ ہچ وڑیں آسراتی نیست۔ اسپتال ءَ ڈاکٹر ءُ درمان ہم نہ گواہیت۔ مہلوک لاچار اَنت، علاج ءِ واستہ کوئٹہ ءَ روگ ءَ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سرکار اے جیڑہ ءِ نیمگ ءَ دلگوش بہ دنت، ایشی ءَ گیش ءُ گیوار بہ کنت۔ بلوچستان دود ءُ ربیدگ ءِ پڑ درستاں چہ چکاریں صوبہ اِنت۔ ادا دوچ، رنگ رنگ ءِ واسکوٹ ءُ سواس وتی مٹ وت اَنت۔ بلوچی چپل مئے دود ءُ ربیدگ ءِ اہم بہر اِنت۔ دومی نیمگ ءَ بلوچی لٹ ہم مردینانی واستہ شرپ ءُ عزت ءِ نشانگ اِنت۔ نصیر آباد ءِ ہیڈ کوارٹر شہر ڈیرہ مراد جمالی ءَ ہوار قبرستان سرجم بوگ ءَ پد پیسرگیں ڈپٹی کمشنر نصیر آباد ءَ لال شاہ ءِ دمگ ءَ 12 ایکڑ زمین قبرستان ءِ واستہ زرتگ، بلے ایشی ءَ پد ضلع انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ قبضہ مافیا قبرستان ءَ مہلوک ءَ کل ءُ کسارت کنگ ءِ اجازت نہ دیگ ءَ اَنت۔ اوستہ محمد سٹی ءِ درستاں چہ مزنیں دمگ حسین آباد، قربان کالونی، فردوس کالونی، حاجی محمد یعقوب دمگ ءِ ہوار دگہ بازیں دمگ ءَ ورگ ءِ پلگاریں آپ پی ایچ ای فیز 2 ءَ چہ سپلائی نہ بوگ ءَ چہ مہلوک تکانسر، مہلوک گرانیں نہاد ءَ آپ ءِ بہا زورگ ءَ لاچار۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین سی پیک ءِ سوبمندی ءَ المی جوڑ کنگ ءِ واستہ سرجم ءَ پرعزم اَنت۔ سرکار سی پیک منصوبہانی وہد ءِ سرا سرجم کنگ ءِ واستہ چینی واکدار ءَ گوں ہوار کار کنت۔ چین پاکستان اقتصادی راہداری منصوبہ ءَ چہ دوئیں ملکانی نیام ءَ معیشت، بیپار ءُ ٹیکنالوجیکل سیادی ءَ گیش بوگ ءَ اِنت۔ چیف جسٹس پاکستان جسٹس قاضی فائز عیسیٰ ءَ گوشتگ کہ گمان انچو بی کہ ملک ءِ پولیس کرایہ پولیس ایں ءُ ریاست کرپشن ءُ اسمگلنگ ءَ کمکار ءِ کرد ءَ کنگ ءَ اِنت۔ سہر کمیٹی کیس ءَ چیف جسٹس ءَ گوشتگ کہ اے 70 تولہ سہر کجا چہ اتکگ؟ ایشی ءِ انکم ٹیکس پرچا پر کنگ نہ بوتگ؟ اصل مجرم پولیس اِنت۔ جماعت اسلامی ءَ لین ءِ بلاں گیشی ٹیکس ءِ ہلاپ ءَ آمیدگس ءَ رجوع کتگ۔ جماعت اسلامی ءَ لین ءِ بلاں گیشی ٹیکس ءِ ہلاپ ءَ سپریم کورٹ ءَ درخواست دائر کنان ءَ وفاق، نیپرا ءَ ہوار آ دگہ فریق جوڑ کتگ اَنت۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ لین ٹیرف ءِ تعین نیپرا ایکٹ ءِ ہلاپ ءَ بوت نہ کنت، کم نہاد ءَ لین نہ دیگ آئین ءِ ہلاپ ورزی اِنت۔ اسلام آباد ءَ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ بیسہ داتگ کہ پاکستان مظلوم فلسطین ءَ گوں ہمکوپگ اِنت۔ فلسطین ءَ اسرائیل ءِ حالیہ جارحیت ظالم اسرائیل ءُ مظلوم فلسطینیانی جنگ اِنت۔ پاکستان مظلوم فلسطینیانی ہوار آہانی حق خود ارادیت ءُ آزاد فلسطینی ریاست ءِ ہمکوپگ اِنت۔ بلوچستان ءِ ادارکی سروزیر علی مردان ڈومکی ءَ گوں زمیندار ایکشن کمیٹی یک ڈلے ءَ گوں گند ءُ نند کتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ کوئٹہ الیکٹرک سپلائی کمپنی ءِ سروک طلب کتگ۔ آئی ءَ گوشتگ کہ مارا زمیندارانی جیڑہانی بابت ءَ سرپدی ہست، کشت ءُ کشاری ءِ پڑ ءَ تباہی ءَ رکینگی اِنت۔ پاکستان سول ایوی ایشن اتھارٹی ءُ کوئٹہ الیکٹرک سپلائی کمپنی ءِ نیام ءَ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ قومی گرڈ ءِ وسیلہ ءَ لین دیگ ءِ ایم او یو ءِ سرا دستخط بوتگ۔ ایم او یو ءِ ردا نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ 17 اکتوبر داں 12 میگاواٹ لین داں، ایشی ءَ چہ 24 کلاک لین ءِ ضرورت ابید مھتلی ءَ سرجم بیت کنت۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملیریا ءِ 10 کیسز رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا کورنگی ءَ چہ سے، ڈسٹرکٹ سینٹرل، ساؤتھ ءُ ایسٹ ءَ دو دو، ضلع ویسٹ ءَ ملیریا ءِ یک یک کیسے رپورٹ بوتگ۔ ربالکار ءِ گوشگ اِنت کہ محکمہ جان سلامتی ءِ گوشگ اِنت کہ تیوگیں سندھ ءَ 24 کلاکانی نیام ءَ 3564 کیسز رپورٹ بوتگ۔